چڱائيء جو بدلو. دوڙ ۾ پوڙها ڇا چوندا آهن، ابا چڱائي ڪئي ها ڪنڌ ۾ پئي نه. هو تو ڪئي ئي ڪانهي. معنيٰ هڪڙو توکي چانهه پياري تو ٺوڪي ڏنڊو هڻيس. وهڙي واهه. هن چانهه پياري آ نه ڪورائي ۽ تون ٺوڪي ماني کارايس. هل جزاء الاحسان الا الاحسان. رب ٿو چئي جيڪي چون ٿا الله پاڪ آ نه انهن کي گناهن کان پاڪ ڪري انهن جا نالا جنتن جي لسٽ ۾ لکي ڇڏيو. هاڻي مان ٿو لائوڊ تي گشت ڪيان. توهان سبحان الله جو ذڪر شروع ڪيو. تبليغ وارا ڪيڏا هوشيار هو. تبليغ جماعت وارا ٽي ڄڻا گشت ۾ ويندا، هڪڙو ڪنڊ ۾ تسبيح کڻي ويهندو، 10 منٽن ۾ مسجد ڀري ڇڏيندا. گشت مان ٿو ڪيان، سبحان الله جو ذڪر توهان ڪيو، اڌ ڪلاڪ ۾ ويل به موٽي ايندا. الله. الله برڪت عطا فرمائي سائين مفتي حسين احمد صاحب کي ڀائي محمود ڪورائي صاحب کي جو پناهت ۾ به محنت ڪن پيا بنين ۾ به محنت ڪن پيا ۽ وري جلسو به اڄ ڀلي ڏينهن تي رکيو اٿئون.